مرچی سہب ءِ سرا سکیں وشیں زیبائیں ہورے۔ مرچی چون تاریخ ءَ؟ 6 تاریخ ءَ۔ مرچی 6 تاریخ ءَ۔ اولی ماہ ءَ۔ 23، جمبریں، سیاہ و تہاریں۔ سہب ءِ سر لیٹ انگہ روکاں۔ اے وجہ میں جمبر۔ سکیں وشیں ندارگے، وشیں موسمے۔ آ کپودراں گندے، کپودراں شی کاپر ءِ سرا نشتگاں۔ او اے کنراں شبیر احمد، شبیر احمد البلوشی ءِ۔ تاریخ ما شمارا گوشت کن، روچ مرچی پشنبہ ایں، باندا سلامتی جمعہ ایں۔ صادق بلوچ، نوید البلوشی، شبیر البلوشی، اے شبیر احمد ءِ مچاں، اے نوکیں نیالے۔ کپودراں گندے، کپودر ما انجوائے زیرگاں، کجا نشتگاں اسٹور سرا۔ آتاں مدے او کپوت وش زیمریں، کوکو مکاں یاتاں مدے، بل بہارگاہ و بہارانی پمن یاتاں مدے۔ او کپوت وش زیمریں، کوکو مکاں یاتاں مدے۔ بل بہارگاہ و بہارانی پمن یاتاں مدے۔ بل بہارگاہ و بہارانی چمن یاتاں مدے۔ او زیمریں کوکو مکاں۔ ہر پیشگیں بلی کہ شپ گوزی۔ تو مجن نازیں کو زہیرو کو منا یاتاں مدے، بل بہارگاہ او بہارانی پمن یاتاں مدے۔ او ہور رچگائیں۔ ہور رچگیں، ہور رچگیں بابا۔ ہور رچگیں، مردکار شیں مچ چیرا۔ ادا اے نشتگاں واجہ۔ اے حال ایں۔ ما حیال بکنے، بچا ما کیمرہ داشتہ بلے جمبر روگا اندے۔ آ کپودراں چست بیتاں ڑے۔ دگہ جاگہے ءَ کمکے کن۔ السلام علیکم ولید جان، چے حال ایں؟ ٹیٹے برابر اے؟ اے چنگ چانگ لوڈ بیگا انجیرا، انجیر ما وتی برتگاں۔ ماشاءاللہ چو براں۔ اے درو انجیر ایں، گرین ہاؤس داں آخرا برو۔ درو انجیر ایں۔ ماشاءاللہ۔